السلام عليكم ورحمة الله وبركاته. الحمد لله رب العالمين، والعاقبة للمتقين، ولا عدوان إلا على الظالمين، والصلاة والسلام على سيد الأنبياء والمرسلين نبينا محمد وعلى آله وصحبه أجمعين، أما بعد. قال الله عز وجل بعد: أعوذ بالله من الشيطان الرجيم، ولقد كرمنا بني آدم وحملناهم في البر والبحر ورزقناهم من الطيبات وفضلناهم على كثير ممن خلقنا تفضيلا. الله تعالى سنجي بشمار تعريف يم رب العالمين اس مسلمان ان كس پنی صدگرس مز اكس نيك مقصد استحد جمع قسنو توفيق عطا كر. الله تعالى كرين پنی بارگاه مسون سمن قبول. الله تعالى كرين پنی بارگاه مسون بيهون سون بوزن سون ون كن الله تعالى قبول. حمد و سنا پتشن درود السلام برزاتي خير الانام محمد الرسول الله صلى الله عليه وسلم. چونکہ واریہ بوجو تہ اور واریہ بوجو تہ انشاء اللہ مستقبلس مز، مگر یوتھ تائن اس امی بوزنک واریہ کم مقدار بہ ون سوری کی تکیازی کات گس سی کرن یس بت پکہ بروٹ اس ونو اگر اس یہ کیسا اس بوزن چی یا یہ کیسا اس ونان چی اگر اس امیک اخ حص مومولی حص پنی زندگی مز عملاو انشاءاللہ اللہ تعالی انی ساری زندگی مز بہار نچا اس گمز کم اس چی اجتماعات مز شرکت کران اس چی پران اس چی بوزان مگر اکی کن بوز بیکی کن تو نتیس آز حال وچان چو انسان امتی اسلامی ہس کن سنس معاشرس مز یس ونکس حالت چی یمن حالات نز اس ونکس عکاسی کران چی اک طرف رب العالمین فرماوان وانتم الاعلون ان کنتم مؤمنین رب چی فرماوان وانتم الاعلون توی ایسیو ہمیشی تھزرس توی ایسیو ہمیشی کامیابی پیٹ تُہۍ ٲسِو ہمیشہِ ہیوٚر ہیوٚر لَمان، مگر شرط کیٛاہ چھُ؟ اِن کُنتُم مُؤمِنِن، اگر تُہۍ ٲسِو مُؤمِن. ییٚمہِ ساتہٕ اکھ مُسلمان چاہے مشرقُک ٲسِن مغربُک ٲسِن شُمالُک ٲسِن جنوبُک ٲسِن عربُک ٲسِن عجمُک ٲسِن امیر ٲسِن غریب ٲسِن، یُس مُسلمان دُنہِکِس کُن تہِ کوٗنَس منٛز چھُ ییٚمہِ ساتہٕ أسۍ سٲرسٕے اُمتَس وٕچھان چھِ مِن حیث الامت أسۍ کَتہِ چھِ، أسۍ چھا اعلون کہِ أسۍ چھِ اسفل، أسۍ چھِ بۄن، گوٚو اللہ تعالیٰ سُنٛد کلام ہیٚکہِ نہٕ اَپُز ٲسِتھ. اَپُز کیٛاہ چھُ؟ تِکیٛازِ رب العالمین فرمووُ انتم الاعلون، تُہۍ ٲسِو تھزرس، تۄہہِ دِمو أسۍ کامیٲبی، مگر کر شرط کیٛاہ چھُ؟ اِن کُنتُم مومِنین، اگر تُہۍ مومِن ٲسِو. گوٚو أسۍ چھِ صرف دعوا طورِ مومِن، اَسہِ چھُ صرف زبٲنۍ سۭتۍ، أسۍ چھِ وٕنکیٚس تھوری اَپناوان کہِ أسۍ چھِ نظریتی طور وٕنکیٚس مُسلمان، مگر یُس مُسلمان حقیٖقی مُسلمان آسہِ، ییٚمِس اِنسانَس نٮ۪مازَن ہُنٛد، روزَن ہُنٛد، زکاتُک، حجُک اہتمام چھُ یہِ دُنیاہَس منٛز کَران، مگر ییٚمہِ ساتہٕ یِمَن عباداتَن ہُنٛد ذرہ برابر تہِ اَثر أمۍ سٕنٛدٮ۪ن عملَن منٛز لَبنہٕ یِوان چھُ، تیٚلہِ چھُ یہِ عبادت کَران عادتَن. بہٕ چھُس ہمیشہٕ اَکثر جایَن وَنان کہِ أسۍ چھِ عبادت کَران عبادتَن نہٕ کینٛہہ بٔلکہِ عادتَن، أسۍ چھِ نٮ۪ماز تہِ پَران عادتَن، أسۍ چھِ روزدَر تہِ روزان عادتَن، أسۍ چھِ زکات دِوان عادتَن، ہرگاہ یہِ سٲنۍ عمل عبادتَن آسہِ ہا تیٚلہِ آسہِ ہا اَمی عبادتُک اَثر سٲنِس اخلاقَس پٮ۪ٹھ، اور وہ ہمیں کہیں دِکھتا نہیں. اَوَے اوٚن مےٚ گۄڈنٮ۪تھٕے کہِ أسۍ چھِ بوزان واریاہ،
أشي پران واريا مگر کوشش کرو اللہ تعالی دین توفیق ربا ونکش اشن اس گرس من جمع رب العالمين بناوك سوني ساعت ساعتی اجابت رب العالمين عز کر سنس حالس پر رحم رب العالمين عز کر اس ہدایت اش اش ونسان پت کن واريا کی بوزان مگر ربا عز کرو اس چنس گرس من عزم کہ عز پر کرو انشاءاللہ یمن تعلیماتن پر عمل کرنش کوشش يم تعليمات أشكتر إن حضرت رسول كريم صلى الله عليه وسلم بوسط چونك اتفاقاً اكي صفرس من يبقى اسلام باتس من يعفون كي فالن بشتی من شو اجتماع تي مقور واتي اكي عزيز السوال كي بس موضوع كيا تھا دوبن حقوق العباد ويني هس تبار البوسط غائد من سبقان تي پتچا انسان خيري تريري البت كي قطوان ب انشاءاللہ بوان كي وہ دل سے نکلتی ہے اور دل تک ہی انشاءاللہ پہنچے گی أكس مسلمان الشيء في الدنيا اسمس دوي قسمك حقوق يوان أكس إنسانس أكس مسلمان الشيء في الدنيا اسمس دوي قسمك حقوق هن سامن بيوان كرو آخ غي حقوق الله اور دوين غي حقوق العباد آخ غو الله تعالى سن حقوق بيا غي بندن هن حقوق أشكس حج هشنايم حقوق معاذ بن جبل رضي الله تعالى عنه بيان كران كنت رضيف النبي صلى الله عليه وسلم دبان بوس سواري پر سوار اكسي سواري پر اس زي انسان بچكي اس محمد الرسول الله صلى الله عليه وسلم ات سواري پت گئی اس معاذ بن جبل رضي الله تعالى عنه ات سواري دوران بسم رسول كريم أتدري ما حق العباد على الله معاذ تشي باي مات أتدري ما حق العباد على الله تشي باي كي الله تعالى سبت جاش بندن هند حقوق اور ات مقابل مز جاش بندن بت الله تعالى سن حقوق معاذ بن جبل رضي الله تعالى بيان كران الله ورسوله اعلم ان علم چ زانان زاد الله تحزت رسول كريم سمجھو اس رسول كريم صلى الله عليه وسلم الله تعالى سن حقوق کیا چھ بندن ہند حقوق کیا چھ رب سن حق چھ اي يعبدوه ولا يشركوا به شيئا الله تعالى سن حق کیا چھ بندن پیٹ کہ اس کرو صرف اور صرف عبادت قسم حضرت اللہ بے ات عبادت سویت اس ٹھہراؤن شریک تس ذات سویت کی یس ذات وحده لا شریک چھو یمشہ اللہ تعالیٰ سن حقوق گو اس من جمل اللہ تعالیٰ سن حقوق ادا کرن کس پیٹ عبادت رنگ تکیازی رب العالمين چھو فرماوان وما خلقت الجن والانس الا یہ جن تے انسان کورمی ایت کائنات اس پر پودی پنی عبادت خود یہ چھو رب سن حق وما حق العباد على الله بند سن حقوق کیا چھے اللہ تعالیٰ سپیٹ فرمو رسول کریم صلی اللہ علیہ وسلم کہ اللہ تعالیٰ کرن تیبیس انسان اس عذاب اس مز مبتلا یس اللہ تعالیٰ سن عبادت کری تصد شریک ٹھارائی دیکھ يمكن شاء الله تعالى سن حقوق مگر اتسسچ انسان يت دنيا اسمس دنياي معاملات نباوا نس دوران امس چ بندن هند حقوق تي پود گسا اخ انسان چ امس تا ون انسان اگر اخ انسان جنگلس مس تراو هون امس اس اس دوس رات ساری دنيا چ لذات ساری دنيا چ ساری عيش آرام مهيا تاون مگر تاون کنوي إذا كانت مشن يم دنيك عيش آرام ضرورت کے متھیو انسان سیت مدیو یعنی ہدی نہیں سر مگر متھیو گاز امس طبیعت چ امس او ون انسان یچ بیس انسان اس دل انس کران ہس یچ امس سیت روزت روزان ریلیکس روزان اور امس سات کی انسان بیس انسان اس زندگی گزاران چ امس چ انج بک آسن مول موج امس چ آسن پنن اولاد أمي شاسن پنن بني بوي أمي شاسن همساي أمي شاسن پنن معاشر
أمش عاسن بارن حكومة أمش عاسن بارن ملك ويمن صار نيس الديل كرن دوران شيمس حقوق العباد لازم يوان اور اويش اسلام قانون يم ذ حقوق يهز حساس يتكر بيان اسلام يم قانون ست قانون شو حقوق الله مبنية على المسامحة حقوق الله مبنية على المسامحة يم الله تعالى سن حقوق بلن بيشي نماز روز زكاة حج ساري عباداتك أنواع ساري عباداتك قسم يم حقوق اگر انسان يمن مزكود قسم شكوتو هي كاري رب العالمين اسمانجي ربا مكرجي مغفرت الله تعالى هيكي معاف كاز يهز دار مدار كات بچو على المسامحة رب سن حقوق نهز دار مدار كات بچو حقوق الله مبنية على المسامحة الله تعالى سن حقوق شي كات بر ثوان بنياد مسامحة رب شهك أن معاف مغر أت مقابل يم حقوق العباد شي وحقوق العباد مبنية على المطالبة بند شن پنن حقوق نش دس بدار قسن كي تو تاين تيمس برابر حقي دين اور اوه فرمو نبي كريم صلى الله عليه وسلم كي يم سات کا انسان ميداني كارزارس من شهيد قسان ساري گنا چمس قسن معاف إلا الدين كس گنا قرض قسن تيگاج هم هش او تاين الله تعالى سن حقوق ام شي رب سن حقوق مس کا کوتا ہی کرمس الله تعالى کے اسما مگر جہاں بندو کے حقوق کی بات آتی ہے ام شي نے قرض معاف کرنا كاج وحقوق العباد مبنية على المشاحة أو على المطالبة بند سج حقوق قطر ستاون بنياد مطالبة سبت بند ہے کہ زہد کے پن حقوق دش زہد کے پاسرد اور آوے فرمو نبی کریم صلی اللہ علیہ وسلم ابو حریرہ کرا روایت صحیح مسلم حدیث اکثر آجو بزمد ایک ساتھ برس رسول کریم صلی اللہ علیہ وسلم پنن صحابا معنی صحابو أتدرون من المفلس من أمتي؟ تشورا زانان كي مياني أمتك مفلس كوزغو؟ مفلس لابد إشي زبان زب إشي سري سمجان عام فهم مفلس كاغو؟ سوي جواب دو صحابوتي فرموك من لا درهم له ولا متى مفلس كو عسم سو إنسان يمسن درهم عسم تو يمسن مال جايداد عسم يوچنا يوان مفلس مان صحابوتي تو يوه جواب يم ساتي من رسول كريم صلى الله عليه وسلم سوال كركي مفلس كو ساتي مز يمو كي اون مفلس كو سو انسان يمسن نمال آسي نآسس درهم آسنس فرمو رسول كريم صلى الله عليه وسلم تهون جواب شو سيئ چو توي دنیا بي تور وانا مگر المفلس من امتي وارك جو ويا وارك جو غور المفلس من امتي يعني امتك مفلس كو شو من يأتي يوم القيامة يس قيامت دوئي شراب چن بولنے کی بدکاری کرن بولنے کی زار کتن بولنے کی ڈرگ کنن بولنے کی من يأتي يوم القيامة بصلاة كاهت نماز نماز گزار وصيام بي وزكاة وي بيس روايت اسم آمد من يأتي يوم القيامة بحسنات مثل الجبال يس بحارك برش روزي محشر كس ميدان اسم عاشي نيكي هت اسلام چس دين يت دين اسم چانين عباداتن كوي حسر چن يتو تاين سو حقوق العباد رون خيال تاوك يم آز ثاني زندگي مز اتھے چن يوان اتھے چن يوان اس يس زبان چن زبان يس جسمك ساري خوتر حلق تان چن پنگی زبانی اسی صبح پر شام تائیں سامی ہوان کس اچھے اسی زمان استعمال کران کس بطلق پانس بطلق گیا پھر وہ نبی کریم صلی اللہ علیہ وسلم لا يزال لسانک رتبا بذکر اللہ چون شوب اس کی چگس یو آسی زبان رتب یگس آسی تار رن ہمیشی کمسی ذکر اللہ سے مگر اس کمسی دراؤ کان وچی ابھی سرز گرد اسی زنمری گرد لوگ کیوں سال صاف پہن پلو امیس کہتا ہے پونس اسی زنمری یہ ہوئی کار چھا ایسے لوگوں میں دنیا سے لا یقتب بعضکم بعضا یہ کس آوان
يا حديث كاس مطلق او انه اتدرون من البس ببرسه من امتي من ياتي يوم القيامه وش انسان ياتي بصلاه نمازيت روزهت زكاتهت وربيس جسم العام من ياتي يوم القيامه بحسنات مثل الجبال يس بهارك بهارك ان بوت قيامت كي دو يي كا نيكي دو ياس عام انسان ياس بنيمز كي ياس نيس روزه زان ياس نماز گزار ياس روز دار ياس زكات دول وقد شتم هذا انس كي اتس جرم لكسر فلن دو يمس انسان وقذف هذا يبي سونن كا جت كا لفظ يمسيت امس تهمت لش واكل مال هذا يمسن مالكون رشوة زور يا باطل طريق يا تجارت اسمت مگر باطل طريق وقذف هذا يمس لجن تهمت وصفق دم هذا يمس اسكا خون بهايا وشتم هذا لكسر مختلف الزام امس نماسك پران روزة چك روزان مگر کم سے کم پنی زبان تھاو کنٹرول پنی سنفسس پر کر کنٹرول حقوق لباس سمجھ کی کوشش کرو پر ام پتھ پنو نبی کریم صلی اللہ علیہ وسلم وان کیا دیئے من اشنا پران الحمدللہ رب العالمين الرحمن پاتیا پرنس مالک کیا چو یوم الدین یہ کیا گو تو سن بچو بولا سمجھ نہیں آ رہا ہے ہم کیا پڑھ رہے ہیں مالک یس مالک شکامی دوک يوم الدين جزء دو سزا اور جزا کا دن کا مالک کون ہے حضرت علی یہ ذات تصور کرمت تو سن بچے اس بولان پانچ وقت پانچن وقت کن ساری رکعت میں شیش پران یہ لفظ مالک یوم الدین لیکن کبھی تصور کیا ہے یہ دو کیا آسانی خطر یم دو میں کھڑا کیسی انسان یم نفرن چور میں فلن دو لکھ یم نفرن ون میں فلن دو امکیوں میں مال یم دو فلن دو لگاون میں سند ہم تو کیا یہ عصبت مالک یوم الدین جزا اور سزا کا دین ہوگا ہم تو کیا شفرمو نبی کریم صلی اللہ علیہ وسلم فَيُؤْخَذْ مِنْ حَسَنَاتِهِ اتما چھو دین خطر کی ہیں اتما چھو کی ہیں دین خطر اتما کیا عصب اس کے پاس یہی عملے ہوں گے فرمو نبی کریم صلی اللہ علیہ وسلم فَيُؤْخَذْ مِنْ حَسَنَاتِهِ فَيُؤْطَى هَذَا مِنْ حَسَنَاتِهِ یہ مثل لحسر کیا شو یہ تھی والا یہ مشی نیکی نسیم ہے اس نی نسیم نیکی کبھی جن مثل لحسر يمس تبير لوين يمس شنا عز كيه ولا نس نكي ورفرمو نبي كريم صلى الله عليه وسلم فإن فنيت قبل أن يقضى ما عليه أم بروت كي وين قن فصل برابر كي امسن أعمال امسن نيك أعمال جاي ختم كم نيك أعمال يم بحارن برابر اس فرمو نبي كريم صلى الله عليه وسلم أم بطين فيؤخذ من خطاياهم ام پت ان یمن مطالب کرن یم مدعا یم مدعی آسن ایہن گنا ین تلن فیطرحو علی ام پت یتراون کم اس پر ام سی انسان شو نیکوس کس نیکوس نمازت روزت زکاتت اور فیطرحو فی النار ام پت یہ ناری جہنم استرام حدیث وچو کس حساس چو سانی قطر ہے اشن تمس انسان سن کت کران یس زہ مسجد دروازے تمس پائی چھ واریا اسن یم یت بستی مس یم نہ پائی چھ کی اس اگر یم درواز اسو اشپ یپر اسن کی یپر اسن اس یم کی اسن اس تی کیا جی تمو پر وریس مس اخ نماز یز نماز چھ پران بس یت چھ اخ مسلمان تب اخ تب کو چھ سو یس ماہ رمضان مس ساو مسجد پت چھ نہ کہ رتن یم پتہ یوان اخ تب کو چھ یم ہفتس مس اک دو یوان چھ تی کی چھ پت یوان دون وقتن ترین وقتن تا اخ پر سردہ چھو یوان پاتے پانچن وقتن یہ کچھ انسان ہے یا اس پانچن وقتن ہنے میں اس بے آس آسان روز دار بے آس آسان زکاة نور مگر امس کیا گئی سب اینڈس سوری گئی اس ختم کیا ہے جی وہ چھو ایک طرف چھے اس جان کی یہ انسان چھو کیا یہ انسان چھو یہ کیا آمال ہے آمود مگر اکثر طرف چھے اس وچان کی اس نے کبھی حقوق العباد کا خیال نہیں رکھا ہے يهوي ابو هريره رضي الله تعالى روايه قران كي ذكرت امراه عند النبي صلى الله عليه وسلم اكيس خاتون ذكر او كرن در خدمه الرسول الكريم صلى الله عليه وسلم ابو هريره كرن حفتري حتي حديث روايه يت حديث كرا روايه دبان اكيس خاتون هن ذكر او كرن در خدمه الرسول الكريم صلى الله عليه وسلم وش خاتون كمي عمل هز مالكس
تقوم الليل رات السس آسان قيام كران اش اسن فجر نماز تتايم يوان اش آسان وانن بوي حي على الصلاة حي على الفلاة اش آسان ليفي جوان هر هر پچي وان نو جوان تبن بقره خلافت كوي يتشن اش اك مولي سبس وان اش وان اش نش امتع ايتم اش امتع ايتم اس يسن نمازي زاني فجر نماز حي على الصلاة حي على الفلاة بوزين كاش آسان جوان ليفي هر پچي وان فیس بوكس پر دبان بسكر خلافت كوي مگر یہ خاتون کیا اس تقوم الليل رات اس آسان قیام کر وتصوم النهار بے اس آسان دوس روزدار اس مز کتا چتیم یمو شوالک شدوروی ماہ رمضان چھ اس پائی گی چھ اس فرض مگر فرمو نبی کریم صلی اللہ علیہ من سام رمضان ثم اتبعه ستا من شوال کان کصیام الدین دہری یم انسان ماہ رمضان چھ روز تھائی پتہین شوالك شدوز هنتيوس وريكيز وريس روز دار اسمز آسن يتنس پانسو شئير نفرو علاو كيهي يمو شوالك شدو آسن درمي ديوس مگر يه خاتون جاوز راتس قيام کرن واجي اور دوس روز دار بے اس پنی مالمز صدقت کران كم کردارش ملکس بظهر کیا واسي اگر سری زمان اسمز آسن اس بناوز صور پر استان بناوز نه اسے چھ لاگ دی من تھن جاسن وسمس تی من تہ بناون بڑ بڑ استان امس تہ بناون اس شب سے کہ نہ ہا تا کیا بنو اہل دس بوس کرن تا امتحان مت تہ بنائی پس تا یا چھ تہ پچھن بھروس کی ہس تا پچھن کا بھروس ہس بلال صاحب گوارو جو ہے مے تہ بو سور پر استان بناو مے تہ وہن بناو اس بس ونان کی اگر اس سنو نا یہ خاتون کم عمل ہز مالک اس راتس اس آسان قیام کران راتس قیام کران دوس بے اس پنی مالم صدقت کران ولیکنہ تؤذی جیرانہ بلیسانیہ مگر پنی زیوی سیت اسی پنی ہمسائیس تکلیف واتنا ہوا یہ ہمسائیس تکلیف واتن کیا ہو چا یہ چھ حقوق العبادن کریں مخالفت یہ چھ حقوق العبادن کریں مخالفت کریں یعنی حقوق العباد نے مش ساتھ اللہ تعالی سن حقوق شی من عن عملاوان مگر حقوق العباد اس میں چھ مش کران گسان کو تہی فرمو نبی کریم صلی اللہ علیہ وسلم لا خیر فیها لا خیر فیها وچو حدیث کریو اف کری پر گدی گور یس انسان یس رات اس روز رات اس ازن قیام کران دو اس روز دار پن مال کران صدقہ امس چھوئی نہ اس مز کان مگر فرمو نبی کریم صلی اللہ علیہ وسلم لا خیر فیها اس میں چن کوئی خیر ہے فی النار یہ جہنمی خاتون کیش زبان سچ یہ گسان حقوق الانسان ہن مخالفت مرتکب ات مقابل فرمو ابو ہریرہ رضی اللہ تعالی عنہ دیس جس خاتون ذکر او کر اندر خدمت رسول کریم صلی اللہ علیہ وسلم یس رات اس قیام اس کران کی البتہ پانچ نماز اس پڑھا نفلی روز اس روزان کے بلکہ مائی سم کے روز اس تھاوان بے اس تھوڑا بہت پن معلومس صدق کران مگر یہ اس نے پن زیوی سیت کوس تکلیف واتن فرمو نبی کریم ہی من اہل الجنہ او ہی فی الجنہ یہ چھ جنتی عورت گو اسلام کے اس نام نماز پر راتس قیام کر راتس دو روز روزن رب سے بچ بس خرچ کرن ان کے چھ حقوق اللہ یم سات اخ انسان یجا سات حقوق اللہ آسی انجام دیوان مگر حقوق العباد مز آس کران کوتا ہی لا خیر فیها امس مچن کنی قسم خیر اور یم سات اسی سنیس باست اس مجھے ندت راوان چی واللہ اس مچن لبن یوان حقوق العباد ذرہ برابر دی ان کے چو مسلمان عالمی سطح پر گسان تمن پروپیگنڈن ہن شکار عالمی سطح پر آو آخ دو مناؤن تک کیا ونن انسانی حقوق ہن دو اور تائیگر سپاہی آسن آز برون ترہت وری کس وری صرف 63 ایئرس برون بنیو عالمی سطح پر انٹرنیشنل ہومن رائٹس ادارہ بنیو کار کس وری گئی
مگر اسلامس مز کر بنو حقوق الانسان انسانی حقوق ادار کر بنو اقرا بسم ربك الذي خلق صداشت پانس تجی وری گئی آس آج سے مسلمان ہچناون لک کیا ہچناون انسانی حقوق اور اشو باسن شاید چھ یمائی انسانی حقوق ان علم بردار تو خود جس دیس دین کا پیروکار ہے تت دین اس میں کیا چھو ونان سچ تت دین اس پیروکار یت دین اس من چھو ونان آوی اماتت الاغہ انی طریق صدقہ یعنی ساتھی وات آسک پکان ات وات منز اگر کام موجی چیز آسی یہ چیز ہٹاوار اور یہ موجی چیز ہٹاون کیا یہ جائن خطرہ صدق قیوان مانے وہاں آپ کو نہیں بتایا جاتا ہے کہ ات وات پکے چون دوست کن دشمن ات وات پکے کافر کن مسلمان ات وات پکے سجن چون بوئی پک جو بھی چلے گا یوس تی پکی تمیز گستن تکلیف وادن اور آپ کو صدقہ ملے گا یہ چیز چکسو تانی دینو پیروکار یوس دین چوانان چی اگر چلتے دریا پر وضو کرو گے کیا کرک پکونس دریاوس پر اسکت وضو کران تلتے ازن اسراف کران پکونس دریاوس من اگر چ آب اسک استعمال کران غسل خطر وضو خطر لا تصرف فی الماء تلتے ازن آبس من کران اسراف کی کیا آپ کا اسلام آپ کو غیر یا یمس انسان سن کا حق یاس اس کا خون بہانے کی اجازت دے گا مگر تیل تک آج مسلمان ہونا عالمی سطح پر دہشت گرد کیا چھ ونان اس گھر کو آگ لگی گھر کے چراغ سے ییمہ ساتھ نہ سمجھی حقوق لی بات کیا گئی حالانکہ اس میں اس تم دین پیروکار یت دینس مس سون ہادی تے رہنما اس و انک لعلی خلق عظیم ییمس اللہ تعالی ہن عرش پر سٹی پیر دس سٹی پیر دس و انک لعلی خلق عظیم یا رسول اللہ تیشو اخلاق کس عظیم مرتبہ اس پر فائز یہ نبی اس حقوق الانسان ہچنئی پرس کنی مرحل اس مز اک انسان چھو چاہے اس مسلمان اسی یا غیر مسلم اسی اور خاص کر مسلمان اس گسک نس لیکس سارن ابیس گسک نس بدرت ون فرمو نبی کریم صلی اللہ علیہ وسلم سباب المسلم کفر سباب المسلم فسوق وقتاله كفر الله تعالى شو يم الدين الزري يمن بارو كارن اك عزت عطا كارن ولقد كرمنا بني ادم اشكر بني ادم استكريم اور التكريم اس حفاظت کرنے خطر فرمو نبی کریم صلی اللہ علیہ وسلم سباب المسلم فسوق اكس مسلمان اس لیک سارن کیا چھو فسق فجور وقتاله كفر اور امس لڑن کیا چھو امس جنگ کرن کیا چھو یہ کفر یہ کیا ہے یہ حقوق العباد فرمو نبی کریم صلی اللہ علیہ وسلم امس انسان سنس غیبت کریں کبھی انسان سنس یل تکان انسان مسلمان آس امس ایزن امس حقوق ان ہنس ایسی پاس دری کران یتن امس غیبت آسا کران لا یغتب بعضکم بعضا یتن تایمس اک انسان بیس انسان سن غیبت کری فرمو نبی کریم صلی اللہ علیہ وسلم پنن صحابن اتدرون ما الغیبہ میں نے صحابو تشا پائی غیبت کت ونا فرموک ذکر کا اخا کا بیما یکرہ پنس کنش بوئی سن کرک سے تم سنی پیٹ فیر پیٹ پیچھے کرک سے سکت ذکر بیما یکرہ یس تمس نا پسند چھو پنی زندگی مز کریو حس محاسب کریو پانس یل تی کات ویسیو کرہن کنش بوئی سن متعلق اما یہ کات لگیا تمس خوش کن تمی گیس نا پسند یل تمس نا پسند گیس زانی جی بگوس تمی عظیم جرم مرتقب یس عظیم جرم اللہ تعالی میں فرمون ولا یکتب بعضکم بعضا فرمو نبی کریم صلی اللہ علیہ وسلم یہشنو گیس غیبت کت ونا ذکرک اخاک بما یکرہ ذکرک پنیس بوئس سی ذکر یس تمس نا پسند اس صحابہ کر بیان فان كان فيه ما يقول استوى انا ناس وجو بونا اشي عجيب سيستم يلس دين دار تاسم بيت كوزا وجو دين دار تي بيتاسا اسن بيس متل كاف كرنس كرن اسن غيبت كيا ونا هي ياس كسن غلط هي مسا اشي كرن اشي غلط هنا كي كيا ونا وشي شي شيطان سن طلب بيس يل تي كوش ونا نس كي كرن غيبت بيس اك فيرسا وارو كي مسالہ تمس کات کر کتا بدل کان کات اس دبن ای غلط ہونا اس کی اچ تی ونی تمس من فرمو نبی کریم صلی اللہ علیہ وسلم
اور صحابہ کو بیان ان کا نفی ما يقول فقد اقتضت هي ہے گئے غیبت غیبت ہا گئی ہے کس ونا تی جی جی تمس میں چھو مگر اس کو ناپسند ہے اس کیا ہونا اس کیا ہونا ہنس نہ ہونا غلط کیا میں ون تی تمس میں چھو یہی تو اللہ کے نبی نے فرمایا یہی غیبت ہے ان كان فيه ما يقول فقد اغتبته اگر یہ انسان سکت چونان یس تمس من چی مگر تمس چی کسن ناپسند یہ چی غیبت ہر گنے وہ تمس من چی کہتا اس وَإِن كَانَ فِيهِ وَإِن فرمو نبی کریم اگر نوانی سوئی سکت تمس من آسی فقد بحرته تیل کیا لئے سیس بہت آن زی چیز زی پہلو چ اگر چا کہاں کات کرت کنسی متعلق فلانی شیئے فلانی شیئے اگر تمس مز یہ کات اس مگر تمس گئی کات ناگوار تمس گئی نا کات نا پسند اگر سو بوج چپروں کے تمس گشی ناگوار سو کیا گئی سو گئی گئی بات وہی اگر تمس مز سو کات اس سو انہوں تھم تو منگئی کی فقط بہتا ہو فرمو نبی کریم سنو تل لشت بہتا اور ہم ساتھ پتا روزی معاشر اس مز یک تت کیا ایسی وقذف هذا وشتم هذا وضرب هذا کہاں جاؤ گے آوے ان میں کی نماز پڑھو کام ہی مگر کم سے کم حقوق العباد اتھاؤ خیال اس چونکہ وقت چن اس اجازت دیوان اس سری نگر واتن میں اس پرن عزیز سویت اس جوان میں پانا سیت یہ چھو بچار کنی گیر تھی یہ چھو میسید ونگیس آئے ہیں میں چھو گارا سم بچی ونگیس تم چھو اللہ تعالیٰ سوال اس اس چھو کنی سویت سم گارا واتن اس انشاءاللہ تائم چھو کام بکر اک حدیث بیان اس یہوئی ماز بن جبل میں کہتے چور حدیث بیان الحمدللہ زچ بیان روایت کرن ابو حریرہ اور دون چھ روایت کرن ماز بن جبل یہوئی ماز بن جبل رضی اللہ تعالی عنہ دبان اکسات اسب پکان رسول کریم صلی اللہ علیہ وسلم سفر اسمز واری ہن دونوں سفر اس اکی دو چھ امس ابو معاز بن جبل رضی اللہ تعالی عنہ دبان بہتر گو صبح کی وقت صبح کی وقت چھ اس پکان قافل چھ پکان مینی پانی سوار نزدیک رسول کریم صلی اللہ علیہ وسلم یہ حدیث بجے وارس اور ایت پر کر بھی اقتدار دبان مینی پانی سوار نزدیک رسول کریم صلی اللہ علیہ وسلم ایتی کرت میں سوار یا رسول اللہ صلی اللہ علیہ وسلم یونی وسکتا سا عملہ یہ بھی سویت بھو جنت اسمز داخل گیسے تو ناری جہنم نیش گیسے دور یہ چھنے انسان اس تارگر یہ چھ ایسی انشاءاللہ سایر نیون تارگر کہ اس کس اق اللہ تعالی جنت اس کرن داخل بے گیسی ناری جہنم نیش ربا مگان چی یہ جماعت کرن ات فضل اس امیدوار رب العالمین اس بچاؤ ناری جہنم نیش سون اہل آیال تی بچاؤ ناری جہنم نیش سون مول موش بچاؤ ناری جہنم نیش فرموس رسول کریم صلی اللہ علیہ وسلم لقد سألت عن عظیم معاذ بڑ کتھا چک پرسان لقد کتھا چھنی اسی واریا بڑ کتھ اسی پنان چک میں گوس اللہ تعالی جنت اس کرن داخل اور میں گوس ناری جہنم نش بچاؤن لقد سألت عن عظیم بڑ کتھ پرسچ چھے ولیکنہو وَإِنَّهُ لَيَسِيرٌ عَلَى مَنْ يَسَّرَهُ اللَّهُ مری چھ آسان تیمیس کتر یمیس اللہ تعالی یہ آسان کری سوال کیا شکو سوال اس من چھو ٹارگیٹ سائلس تی میں گیس اللہ تعالی کرن جنت عطا بے گیسیم بچاؤن ناری وچو ایمی خطر کس گائیڈ لائن کر ایمیس بیان محمد الرسول اللہ صلی اللہ علیہ وسلم فرموہیس گوڑنیت گسی آسن جمز توحید لا الہ الا اللہ محمد الرسول اللہ وتصوم وتقیم الصلاة وتصوم رمضان وتؤتی الزکاة وتحج البيت گوڑنیت کرس نشان دی جنت اسم داخل گسن خطر کیا چھو گوڑنیت سب ضروری ارکان اسلام یس انسان ارکان اسلام پر عمل کرنے بغیر جنت اس مطلق سوچ سو ہو پاگلوں کی دنیا میں ہے سوچو تل اہم اگر دنیا سمس تکا جی ہیچ ہشناوان محمد الرسول اللہ صلی اللہ علیہ وسلم کمیس معاذ بن جبل اگر چھو جنت اسم داخل گسن چھو تل کیا کرک یہ گس حدیث پرن اس حدیث معاذ چھو آمد اور یہ گس پرن انسان کہ ات حدیث اس مز کیا حسن و رسول کریم
صلى الله عليه وسلم أمس معاذ بن جبلس كي كم سيد قسكس أت جنة اسمز داخل اور يم سات يم أركان إسلام بيان كريس فرموس رسول كريم صلى الله عليه وسلم ألا أدب أدلك على أبواب الخير أم بتكس إنسان يل واجبات إنسان أدا كري ما إنك صانوني كيا خارق دروازة إنسان كسن اكتفاء كارم أثبت كي غاي مشي أشي نماز بران أشن باي كي نماز شا برابر أشي أشي أت هات ماركس ميلان كن ما شيء باي أشي روز دو روزا أشن باي كي أشي يي عبادت پور غسان قبول كن نه غو أوي شيء كيس إنسان نس يمو فرائض و علاو خارق درواز تلاش كنچ ضرورت بيان كرس نبي كريم صلى الله عليه وسلم ألا أدلك على أبواب الخير بوانين چاوين أن پتي خارق درواز الصوم جنة ماه رمضان كيو روز و علاو چه روز دري جنة جنة كيا كو پروتكشن دال يه بچائي چه كمسي ناري جهنم اور بے فرموس رسول کریم صلی اللہ علیہ وسلم والصدقت تطفئ الخطیئة كما يطفئ الماء النار بیش صدق اکس انسان سن برائی تو گناہ مٹاوان تیت پر ایت پر نار چی سوراوان کات ایت پر آب چی سوراوان نار است گوئی ہم گئی کیا خیر اک درواز وصلاة الرجل فی جوف اللیل بے اکس انسان سن نماز پر کات جوف اللیل روزن جس وسطس مز یم گئی خیرک درواز وتتجافى جنوبهم عن المضاجع ام بکر آیت تلاوت رسول کریم صلی اللہ علیہ وسلم وتتجافى جنوبهم عن المضاجع معنی ان بدن ہن صفات کیا چھ یہن پہلو چھ آسان کیا بستر نش الگ یلے شنگان یا شنگو لہر دشن لنگ نچرو گو سوین پہلو چھ آسان کو کن بستر اللہ تعالی فرمون وتتجافى جنوبهم عن المضاجع يهن پهلو چا آسان يهن لر چا آسان بسترش الله ور ام پت کروز بيان رسول کریم صلى الله عليه وسلم الا اخبرك برأس الامر وعموده وذروة سنامه من من اينا بك يسوري چيز يسو اسلام اميك ارکان خيرك درواز اتشو ات پرس اك اونت بشان چو اونتس اونٹس چھ آسن بتھ کن کیا آسن کلا آسن یا مسجد چھ ونکس یہ کتن پلرن پہ کھڑا گو یہ پلرن پہ یمک بار یل انسانس بتھ یوان کان چیز کیا ون ام سن دک یوان ام سن بتھ یوانس فرموس رسول کریم ولی امک اسلام چھ پہچان ہاو الا ادلک الا اخبرک براس الامر یہ سوری معاملہ چھ امک کل ہاوی بہ کل کیا گو و عمود ہی یس عمود چھ اس بنان کت یس ٹینٹس چھ آسن منز گئی سکوس پلر آسنس و ذروت سنام ہی اونٹ چھو اوشمت اونٹس چھ آسن پیٹھ کے گردی پیٹھ کے یس تبیس دوری اچھ چھ یوانس یعنی یس انسان یس امی چیزک پہچان چھ فرموس رسول کریم صلی اللہ علیہ رأس الامر الاسلام گو گوڈ نے اچھے سکتا کریں حفاظ کت اسلام اس تے بیتا ارکان وعموده الصلاه اسلام اس منش ریڈ کی ہڈی کی حیثیت کا نماز وذروت السلام ہی الجہاد یم چیز رسول کریم سم کرمز نشان دی یم چ امی اسلام سر سی امی معاملہ کیا جڑ اور ام پت پرمس رسول کریم صلی اللہ علیہ وسلم یہ تھے خیال ام پت اس وشو نبی کریم کیا فرمو معاذ کیا کرن سوا معاذ شکر سوال مجھے جنت چاہیے اور جہنم سے نجات تو ای لجو چاہیے دیدر خاصی ہیں چون اٹھ جنت سے نجات میں گئی سی جنت کیا ونان معاذ بن جبل میں ونی وہاں کان کات یہ اس میں جنت اس میں داخل کری تھی ناری جہنمش کیا فرموش رسولی کم ترین سی تعمل پڑ گونت کرک سے اسلام کن ارکان پڑ عمل پتیا کرک بے سانڈک سے آہ خیرک درواز بے کیا کرک بے کر جی فوکس من چیزن پیٹھ کیا جی یہ میں چیز جڑ اور ام پت فرموس رسول کریم صلی اللہ علیہ وسلم الا اخبرک بملاک ذالک کلی
يكتهجو خيال يحد يا لفظ فرموس رسول كريم صلى الله عليه چوانيا بوين سقطا يتكت من زمن سار دي چيزن هن كنترول كمان چيزن هن نماز روز زكاة حج جهاد بيكت نفلي روزن نفلي صدقات اور قيام الليل اثر سي كاتمن كنترول الا اخبرك بملاك ذلك كله وان وان يب يم ساري چيز كم كس كنترول اسمش فقلت بلا يا رسول الله نو نكور ارز يا رسول الله ميويني هوس كاجي يسوري چيز من يمن سارني چيز من كنترول اگر كوني چيز من نكاز گسي چھوڑ گسن نكاز گسي فوت گسن فاخذ بلساني دست مبارك سكر تاف رسول كريم صلى الله عليه وسلم وقال كف عليك هذا ام بد فرموس رسول كريم سو معاذ كف عليك هذا يت زبان ها كرز كنترول حديث اوا سمج ترن مرحلن بر كيا كور بيان نبي كريم سو توحيد نماز روز زكاه حج راتس نماز پرين صدقه کرن نفل روز تھاوين نماز پرين ساري چيز يون کنٹرول كدنس كف عليك هذا يتا كرجي هس ي زبان كرجي رجي پنس کنٹرول اسمس چونت مين پٹ گو تاج کمس معاذ بن جبلس نماز سنا کا حیثیت يل نب زبان کنٹرول تھاو روزن چھنا کا حیثیت یل نہ زبان کنٹرول تھا اس پر چت میں تعجب گو اکس چیز من چھ سرنی چیز ہن کنٹرول تے پر گو تعجب کمس معاذ بن جبل رضی اللہ تعالی عنہ ام کی کر سوال و ان لمؤاخذون بما نتكلم به یا رسول اللہ صلی اللہ علیہ وسلم اشکر اللہ تعالی مؤاخذ یہ کیا سا اس زبان سین ادا چھ کرا اشتش نہ تعجب گسا میں کیا ہو فرمونا نبی کریم صلی اللہ علیہ وسلم الا اخبرك بملاك ذلك كله بوانين اچ ام سار ني چیزن کنٹرول کتمس چھ کتمس زیمس معاذ بن جبل گو تعجب و ان لمؤاخذون بما نتكلم به یا رسول اللہ صلی اللہ علیہ وسلم اشکر اللہ تعالی پکڑ تات چیز اس پٹ یہ کیسا اس زیمی عطا کرو يا معاذ تكا ونن ثقيلتك امك يا معاذ كاغو يوس عربس مس اكس مك اخنا تنبي يا وانكر ثقيلتك امك يا معاذ بتا پنني ماج روكا معاذ پنني ماج روكا تكا ونن وهل يكب الناس وهل يكب الناس في النار الا حصائد السنتهم تجنا بايكن لوخاين ناري جهنم اسمتراون كمسيت پنني زوي هند كماي سوت وهل يكب الناس في النار على وجوههم اور حديث من عمر كان لو بوت كاكري ناري جهنم اسمتراون كمسيت الا حصائد السنتهم تچنا پاي يا بوت كاكري هاي انسان لاين ككون ناري جهنم اسمز پنني زبان هند كماي سوت يي زبان كدنس كرن استعمال يا كرو اس پنني فيد خطر فرمو نبي كريم صلى الله عليه وسلم لا يزال لسانك رطبا بذكر الله ذريه نجات کیا شو چون زبان کس روزی ہمیش تار کم سی ذکر اللہ سی یا کرو اس پنس فیورس من استعمال نت اگر یہ زبان اس پنس فائد اس من استعمال کرن ہمس متعلق یمس متعلق یمس متعلق یمس متعلق تل کیا آسی تل بن یہی زبان سانی ناری جہنم اس پس داخل گسو سبب اللہ تعالی دین اسیت زبانی حفاظت کرو توفیق ربا منگان چی اسدیت زبانی حفاظت کرو توفیق رب العالمین بگان چی اسدی شکن ذات صحاون پنی زبانی کا لفظ ادا کرن مگر رب العالمین منگان چی اس بچا شیطان سن شرمش رب العالمین اس بچا شیطان سن شرمش رب العالمین اس دی زبان ہن حفاظت کرو توفیق رب العالمین سن زبان کر حق اس مز استعمال رب العالمین سن زبان مکر تت استعمال نیمک اش وبال اش قیامت دو رب العالمین اس تی پنی زبانی حفاظت کرو توفیق رب العالمین
واریاو مسلمانو چھ سوالی دعا کوئی رب العالمین یم یم سوالی دعا چھ کرمت رب العالمین مگاچی تیہند جائز حاجت کرو رب العالمین تیہند جائز حاجت کر پور رب العالمین تیہند جائز حاجت کر پور رب العالمین یمس گرس مز بیمار تمس کر شفا یم ہسپتال مز بیمار تمن کر شفا رب العالمین اشیت ہمسائی گری مز اخ عزیز ات گرس مز ز افراد چتنس علی رب العالمین مغایچ شفائی کامل کر فتا رب العالمین شفائی عاجل کر فتا رب العالمین شفائی عاجل کر فتا رب العالمین یمس تکا مگن وہ رب العالمین شفائی کامل کر فتا رب العالمین سانن زہری تہ بتی مردن کر شفا رب العالمین مگان چی سانن زہری تہ بتی مردن کر شفا رب العالمین مگان چی سانن زہری تہ بتی مردن کر شفا رب العالمین مگان چی یموی چان رضا مندی خطر مسجد شریف اس نظران سوجمی چی یہ اخ نامعلوم صاحب سوزان بذریعہ جاوید احمد گنائی دعائے خیر خلی 5000 روپیہ رب العالمین معاشی ام سن جائز حاجت کر روا رب العالمین ام سن جائز حج کر روا رب العالمین یمی مقصد خطر سوز رب العالمین سو مقصد کر سو عطا مرحوم عبدالرحمن غنائی دعائے مقصد رب العالمین منگاچی مغفور تو مرحوم کرن رب العالمین مغفور تو مرحوم کرن رب العالمین ام سن قبر کر پر نور رب العالمین بیچ بیاکھ صاحب سوزان دعائے خیر خطر 7 روپیہ رب العالمین منگاچی ام سن جائز حاجت کر پور رب العالمین ام سن جائز حاجت کر پور رب العالمین منگاچی اس تہ چن حاجت من بند چب گر چن اس کس امید رب العالمین پنس فضل است پنس رحمت سا امیدوار رب العالمین اس تھا پنس رحمت سا امیدوار رب العالمین پانس بغیر متھا کس محتاج رب العالمین اس متھا پانس بغیر کس محتاج و آخر دعوانا ان الحمد للہ رب العالمین والسلام علیکم و رحمۃ اللہ وبرکاتہ ضمن چتس اخ سوال آمت اس محراب میں امام کا نماز پڑھنا کیا جائز ہے چونکہ یہ لفظ مسئلہ چھ یہ تیوت بوڑ مسئلہ کہیں اصلی چھ یل اخ انسان امامس پتہ کن آس نماز پران امس انسانس امس مقتدی یس چھ لازمی طور امس امام سندین حرکات تو سکناتن تہ خیال تھاون کیا تھاون کن سات ہیک نہ کانس انسانس دور تائیں آواز وتی امام سنس کی یا انسان چھ ہوت سائڈس پران نماز یتس محراب یہ اندر کن امامس امس چھ امس پر نظر کی شرعی طور چھ مے کہاں ویسا کا حدیث گم نظر کی یت مس نسن آس اتنس منع البتہ اس حکمت چھ کہ امام گس آس مقتدیس کیا نظر یت مقتدی امس حرکات مز تر اتباع اقوال مز تر اتباع یل امام آس اس اندر ثورمت اگر ہوت کونس مز کان انسان نماز پران چھ امام اگر امس کن سات امس اس تشہد کرن دیا رکعت پتہ وہ گو کھڑا اس کیا گو چونکہ اس انسان امس پہ نظر تھاوان چھ امس چھ امس آسان یہ وچھان کہ امام وہ تھود امس کیا کرن امس چھ کرن امس اتباع مگر امس امس امامس پہ نظر چھئی یمس تہ امس امامس پہ نظر چھ نتی کہ نیر یہ گسی امام سنجس مخالفتک مرتکب اور اوے چھ اگر محراب بناون تہ آسی زیادہ اندر گس نہ آسن کہیس زیادہ اندر گس نہ آسن تھوڑا بہت گس آسن تیوت یت کس پرت کس انسان صفس من موجود انسانس نظر پیس تو یہاں چھ ادبارس من وضاحت ضروری نہ چھ انشاءاللہ ہرج کہ تہ گس اصلی مقصد گاجو اصلی مقصد چھ کہ اخ مقتدی گس امامس اتباع حرکات المسجد اقوال المسجد کرن اور امی خطر اگر امس انسانس امام نظر نش دور آسی تیل چھ گسان مشکل اس تو چھ وچھن اکثر چھ سوال یوانس کی دویمس پرس پٹھ نماز پران لک تو لاؤڈ سپیکر گئی آواز ختم اس چھ اکثر گسان یہ مسئلہ پتہ اس پتہ کرن پتہ چھ گسان کھل بلی اس اور اکثر جائن چھ پتہ لک پران انفرد نماز چھ صحیح اس پت می رت آو می سوال اکس دوبک اکیس جائے ہسا گو گوڈنی چر امام کر اللہ اکبر تو لاؤڈ سپیکر گو باند اس ون چھ مقتد پائی کیس تم پر ساری الگ الگ نماز دمس پورس پہ یہ نماز پھر بون وٹ امام چھ ون نماز مز امام چھ ون نماز پران بہرحال ات چھ ہرج کی یم سات چ صورت گسی یل دمس پورس پہ آن لک اگر امام سن تم اتباع ونکس ممکن گئی تم کیا کر
تم كرن دويم جماعت پڑھا کہ بلکہ تم پرن پانس پانس نماز ان شاء الله اللہ تعالی دی تمن جماعت اج تگ لا یکلف الله نفسا الا مگر یل گس یم حالات گسن گڈ پودے گسن اوس اکثر اس ڈونٹ تھون اتنس یل پھروش اس حسن بودے ساونس کیا جی تھوڑا بوتس آواز وای ایم سلیپ یم من چنے نک انتظام تہ کہیں یس تو بہرحال بہت ونان کہ اصلی چھ اکس مقتدیس امامس پر گس آسن امس نظر یوتی ام سندین اقوالن تہ بیئی حرکاتن مز تہ اتباع کر اور اوئی امس گس تھون خیال زیادہ گس نہ محراب تھون اندر السلام علیکم ورحمۃ اللہ وبرکاتہ.